دوستان عزیز میخواهید که زبان روسی را خیلی زود آموزید. این طور باشد از اودیو کتاب ما استفاده برید و با کمک این کتاب زبان روسی را آموزید. کتاب ما از گراماتیک، словар، разговорник، دیالوگ ها با زبان تاجیکی و با زبان روسی عبارت است. کتاب برای همه تلفن می شود: اندروید، آیفون، پلانشت و حتی که در کامپیوتر نیز استفاده برده می توانید. اگر خواندن کتاب به شما معقول نباشد، اگر شما می توانید اودیوی او را گوش کرده این کتاب را پر آموزید. برای خریداری کردن این کتاب به همین نامری که در اکران معلوم است با طریق واتساپ، تلگرام، ایمو و وایبر مراجعت کنید. اگر معلومات به شما کم تری کند، سلکه که در اپیسانی آن همین ویدیو هست از همونجا شما درباره کتاب پر معلومات گرفته می توانید. السلام علیکم دوستان عزیز، خوش آمدید به کانال ما و به درس زبان روسی ما. امروز درس ششم ما که زبان روسی را از نول سر کرده بوده، من درس ششم نیز آمد و در این درس ما یکی از به نهایت مهمترین موضوعهای گراماتیکی زبان روسی را امروز آموخته میگذاریم. من از شما خواهش میکنم که در وقتی تماشا کردن این ویدیو به نهایت با دقتانه فکر رو به یک جا گذاشته تماشا کنید، زیرا که درس امروزه ما گلاگول فعل هست، یعنی ساخت فعل ها، окончание فعل ها، زمان های فعل ها، همش درباره همش معلومات هست. من فقط از شما یک چیز را خواهش میکنم که با دقتانه تا آخر گوش کنید، زیرا که شما اگر استفاده بردن فعل ها رو نتونید، یعنی ندانید، شما با زبان روسی گپ زدن نمیتوانید. این فعل اساسی گپ هست، یعنی چیکار کرده استادی و چیکار میکنی، این با فعل ها نشان داده میشود. و برای همین شما باید این درس رو با دقتانه گوش کنید و یاد گیرید. اون окончание که من به شما نشان میدم که در کدام زمان، در آخر کدام فعل ها окончание ها دیگر خیل می شود، حتما با تلفن خود اسکرین شات کرده تکرارا آموزید. اگر اسکرین شات نکنید که درس رو از سر نو ببینید، زیرا که اگر چقدر که همون окончание ها رو از خود کرده توانید، همون قدر شما فعل های زبان روسی رو آسان با زمان ها یعنی مانده استفاده میبرید. خب بسیار گپ نمیزنم، درس رو آغاز میکنیم و در وقت درس همش رو میبینیم. خب تیار هستید؟ رفتیم. خب امروز درباره گفتیم ساخت فعل های هم سخن میرانیم و اولین چیزی که ما میبینیم درباره ساخت فعل ها در زبان روسی است میبینیم. خب ساخت فعل ها در زبان روسی با دو ساخت دارد. خب یکمش این SV نامیده می شود و دویمش NSV. اگر فعل ها رو در زبان روسی دیده باشین، در بالاش نوشته است SV NSV و یک خطی ریمیکت یک نشان میتید یا که دو خط. و درباره اما خط ریمیک چی معنی دارد حاضر با دیده میبرویم و میفهمید. خب SV می شود این совершенный вид глаголов. совершенный вид глаголов. کاری که اجرا شده. کاری اجرا شده یعنی کاری که اجرا شد و به اتمام رسید، به آخر رسید. کاری تمام شده. گوییم اگر باز هم درست‌تر می شود. совершенный вид. совершенный вид глаголов. SV نامیده می شود. خب NSV باشد این несовершенный вид. несовершенный. همین نه یکی مانده این کاری است و این معنی آن را دارد که کاری که به اتمام نرسیده، یعنی این ساخت فعل ها کاری که به اتمام نرسیده رو میفهمونند. несовершенный вид. خب حاضر میبینیم چه ساخته میشود اینها و ساخت اینها چه است. خب совершенный вид کاری اجرا شده. خب مثال. خب مثال بینید فعل گرفتن взят است، این با گروهی یا با ساختی совершенный вид داخل می شود و گلاگول брать هست و هم معنای ترجمه گرفتن رو دارد. معنای گرفتن و گلاگول брать باشد با несовершенный вид گلاگول داخل می شود و من حاضر به شما می فهمانم که برای چی این طور است. خب فعل گرفتن взят. ти взял мой телефон. Да, я взял. تو تلفن مرا گرفتی؟ بله من گرفتم.
дар ин ҷо гуфта истодааст ки ман аллакай телефони туро гирифта шудам. яъне коре ки аллакай шумо карда тамом кардед, ба охир расондед ва ана ҳамин хел феълҳо ба сохти якум, яъне ба сохти совершенный вид глаголов дохил мешавад ва яке аз онҳо глагол взят аст, гирифтан. خب дуюм мисол ки мебинем феъли дидан, увидит. Видит ҳаст ва увидит ҳаст. Видит ин несовершенный вид глагол дохил мешавад. Увидит бошад ба совершенный вид. خب як чизро дар ҳамин ҷо гуфта мегузарем ва гуфтем ки феълҳо дар замонҳо чӣ хел аст. Совершенный вид глаголов ба замони ҳозира вуҷуд надорад. яъне фақат ба ду замон, замони гузашта ва замони оянда. Прошедшее время и будущее время. Совершенный вид фақат ду замон дорад. Аз хотир набароред. фақат ду замон. барои он ки дар замони ҳозира кори ҳаст ки то ҳол давом дода шуда истодааст ва ана ҳаминро мефаҳмонад замони ҳозира. замони гузашта ва замони оянда бошад ин дигар чиз аст. ва маҳз барои ҳамин ҳам совершенный вид глаголов ба замони ҳозира вуҷуд надорад. хоб я увидел тебя, я увидел тебя. ман туро дидам, аллакай шумо ӯро дида шудед. хоб несовершенный вид, коре ки ба итмом нарасида. хоб мисол феъли гирифтан. гуфтем дар он ҷо феъли гирифтан брат аст. взят, бахшиш, взят бошад совершенный вид буд, яъне коре ки гирифта шудед маъни ҳамонро дошт. феъли гирифтан брат бошад, ин коре ки мегиред. мисол я беру этот книгу, я беру этот книгу. ман ин китобро мегирам, шумо мегиред. шумо дар нақша доред, шумо ҳоле нагирифтед ва мегиред. хоб ты берёшь меня с тобой, ты берёшь меня с тобой. ту маро бо худ мегирӣ, ту маро бо худ мегирӣ. мисол ҳоли он шахс шуморо бо худаш нагирифтааст ва шумо гуфта истодед. ҳоли кор ба охир нарасидааст ва маҳз барои ҳамин глагол брат ба гурӯҳи несовершенный вид, ба сохти несовершенный вид дохил мешавад. хоб бо феъли дидан дар он ҷо увидит буд ва увидит бошад совершенный вид буд, яъне кори ба итмом расидаро мефаҳмонид ва ин видит бошад коре ки ба итмом нарасида. мисол ты видишь что он делает, ты видишь что он делает. ту дида истоди ки ӯ чӣ кор карда истодааст. да вижу, ҳа дида истодам. ҳоли ту дида истоди ки ӯ чӣ кор карда истодааст, яъне кор ба охир нарасидааст. ва совершенный вид бошад ба се замон ҳам тааллуқ дорад ва дар се замон ҳам истифода бурда мешавад. феълҳое ки ба сохти несовершенный вид яъне дохил мешаванд аз се замон ҳам, яъне ҳам аз настоящее время, ҳам аз прошедшее время, ҳам аз будущее время. настоящее время ин замони ҳозира, прошедшее время ин замони гузашта ва будущее бошад замони оянда иборат аст. хоб ана акнун дар забони русӣ феълҳо ба ду гурӯҳ тақсим мешавад, яъне дар бораи гурӯҳҳои феълҳо дар забони русӣ сухан меронем. агар шумо дар болои феълҳои забони русӣ агар китобҳои грамматикии забони русиро хонда бошед, ана ҳамин хел як рақами яки римӣ монда мешавад ва як хел глаголо аст ки рақами дуи римӣ монда мешавад ва ин чӣ маънӣ дорад? якум ин спряженный глаголов, яъне первый спряженный глаголов и второй спряженный глаголов. якум гурӯҳи якуми феълҳо ва гурӯҳи дуюми феълҳо. ва гурӯҳи якуми феълҳо чӣ хеланд ва барои чӣ инро тақсим мекунем, чӣ хел тақсим мекунем ва чӣ хел инҳоро ҷудо мекунем аз якдигар. ҳозир бо мисолҳо боз бо грамматикаш дида, бо қоидаҳош дида мегузарем. хоб первый спряженный глагол, гурӯҳи якуми феълҳо. дар замони ҳозира агар феълҳо бо ҳамин ҳарфҳо тамом шавад, мисол бинед бо кадом ҳарфҳо? у, ю, еш, ёш, ит,
یوت یم یوم یتی یوتی اوت و یوت با گروه یکم فعل ها داخل می شود. از خاطر نبرید در زمان حاضر اگر فعل ها با همین حرف ها تمام شود، او یو یش یوش یوت یت یم یوم یتی یوتی اوت یوت با گروه یکم داخل می شود. Бас первый спряженный глаголов. Например, мисол, глагол брат, грифтан با گروه یکم فعل داخل می شود. مثال بینید در زمان حاضره یا بیرو معنی یکم بود با حرف او گفت. اگر با او یا بیرو تی بیر یاش معنی دویمش یاش می بیر یوم انا یوم هست در اونجا. خب معنی وی بیر یوتی معنی یوتی هست، یعنی با انا همین حرف تمام شد در آخر و این با گروه یکم فعل ها داخل شد. یعنی глагол брат значит این گروه اول فعل ها با گروه اول فعل ها داخل می شود. خب اکنون گروه دوم فعل ها رو میبینیم. Второй спряженный глаголов. در زمان حاضر اگر فعل ها با همین حرف ها تمام شود، او یو اونجا یش بود اینجا ایش، اونجا یت بود اینجا ایت، اونجا یم بود اینجا ایم، اونجا یتی بود اینجا ایتی و ات در اونجا نبود و یت. با آن همین حرف ها تمام شود با گروه دوم فعل ها داخل می شود. از خاطر نبرید در اونجا او یو بود بله، لیکن در اونجا حرف های دیگر یش بود اینجا ایش، یت بود در اینجا ایت، یم بود در اینجا ایم، در اونجا یتی بود در اینجا ایتی و اونجا یت و یت نبود. خب میبینیم با مثال ها خب گلاگول ویدید این با گروه دوم فعل ها داخل می شود. دیدن من ببینید یا ویژو ویژو من تی ویدیش ایش یش نه ایش تی ویدیش ایش نه آن ویدیت ایت یت نه ایت یت می شد اگر با گروه یکم فعل ها داخل می شد. و ми видим ім ми видим ви видите ані видят و دیگر خیر. خب دوستان عزیز درس ما در همین جا به آخر میرسد. من فکر میکنم که همه شما یعنی فعل در زبان روسی چخیل میشود از درس ما آموختید و با سوال های خود جواب گرفتید. من فکر میکنم که اکنچانی ها را شما الکی از خود کردید. نکرده باشه تکرار میکنم سکرین کنید یا که درس رو تکرارم بینید. ندانستن فعل شما با یعنی راه نمیتید که با زبان روسی شما گپ زنید و برای همین شما باید فعل ها رو استفاده بردنش رو حتما دانید. درس رو تکرارم بینید. البته وقت خود رو با کارهای بیکاره با ویدیوهای بیکاره صرف نکرده درس رو تکرارم بینید آموزید و این با شما باز هم تکرار میکنم کمک میکند که تا که در زبان روسی تیز و یعنی در وقت خیلی کوتاه گپ زنید. این اسویچ خیلی بود یعنی первый и второй спряженные глаголы часть و окончание ها چی است؟ окончание ها در فعل در کجا در کدام زمان ها می شود همش رو من به شما گفته گذاشتم. شما فقط تکرارم اگر نفهمیده باشید تکرارم با دقتتون تماشا کنید و بعدا می توانید یک لایک خود رو در همین تگ همین ویدیو مونید و فکر خود رو در کامنتاری نویسید. البته به همه شما برای کار کشایشکار میگویم تا درس های دیگر در پناه خدا باشید. خیر باز خیر.